بسم الله، هبدأ معاكم النهارده مراجعة الوحدة الخامسة، كل التمارين والامتحانات اللي في كتاب المعاصر في الإنجاز طبعا. ولو عايزين أكتب أقول بسرعة أوكي بالراحة، يعني بصوا قولولي طبعا انتر لأنه بيدخل المتحف. نمبر 2، the doctor won a lot of awards. He is not for people who are disabled now. The sports champion اللي هو لاعب في الألعاب الأولمبية. She was famous، كانت مشهورة. She used اللي هو mathematics، مشهورة في الرياضيات عشان numbers. أحمد is not a hundred of computers اللي هو أحمد computer programmers أو مهندس كمبيوتر. Summer بتساعد الناس اللي هو to achieve their goals، تساعد ال young engineers. نقط اللي هو ساينس اللي هو ساينتست، اللي بني ادم اللي هو بيهتم وركز بالساينس بيكون ساينتست. نمبر 8، نهلة از تو باس اللي هو خدت جايزة او الجايزة بتاع الجولز بتاعها او الهدف بتاعها ان هي تعدي الاجزام جول. نمبر 8. نمبر 9، ات واز ا ريل تشالنج، كان تحدي عظيم او تحدي حقيقي. نمبر 10، ذا ايجيبشن تشامبيون احمد محمد علي رشوان، ده محمد علي رشوان ده اللي هو لاعب اولمبي. was in the final of the world club طبعا achievement سوري قصدي championship اللي هو دورة الألعاب الأولمبية. نمبر سي 11، نقط is a new very fast form of transport اللي هو طبعا hyperloop. they don't get paid for their work but they help people اللي هو volunteers. نمبر سي نمبر 13، the rich people who have much money. the rich people طبعا ال rich people ده هو هيتعامل معاه معاملة المفرد. the rich has، the rich قصدي is people who has no money. the students took turns to يعني خد rules او خد دور او خد قرار ان هو اللي هي give speech حتى يلقي خطابا. lean is working hard on her project to success in your exam اللي هو number C pass. Noha works as a campaigner since she left school. The word campaigner here is a noun. Number A. We can add the suffix not to make the noun اللي هو ER طبعا teacher. Number C. طبعا antonym وطبعا آخر حاجة fast quick ده معناه fast. عمر معلش يا جماعة الراجل ده بيحب يزمر طول الوقت الحقيقة، حاسة انه معايا او معاكم مش عارف. عمر passed his exam last week. ده ماضي بسيط طبعا. منى has worked مضارع تام. as a volunteer تمام. ياسر نقط ago طالما شايف ago يا باشا يبقى didn't have اللي هي number B. I have just postcard to my طبعا sent اللي هي number A. where has سلمى this week where has سلمى was ولا been طبعا where has سلمى been. number D. summer want to be an astronaut طبعا when she was young. last year I not to meeting I traveled to meeting. مجدي has عايزين فعل في التصريف الثالث had. since I started my job طبعا I طبعا ده كده مضارع تام اللي جاي مضارع تام have worked. what not always been important what has always been important to مجدي. has عادل come on time this morning طبعا هنا come هنا التصريف الثالث يبقى has عادل. I have not my bike I have mended my bike. number B. my mother gone to her to the supermarket has gone. number C. she طبعا has she cooked lunch yes she has. number D. المحادثة مع ليلى وصاحبتها طبعا هنا can I ask you some questions طبعا sure. ليلى بتقول my rule
model it is my brother my mother what's your role model انا كده اخدتها من اللي تحتها great after my ليه الماما هي الرول موديل why is your mom after my father death she suffered a lot for me how can you explain more how can you explain اشرح اكتر يعني حتضيف حاجه بسيطه she worked hard on us وطبعا grateful يعني ايه العسل ده school should have equipment for disabled people المدارس لازم يكون فيها ادوات للناس اللي مش قادره تتحرك او عندها مشاكل صحيه tourists come to egypt from all over the world من كل انحاء العالم او all around the world number c they train hard because they not a championship have a championship layer number d my uncle is happy because his son has won أو أو received a award an award. My uncle is happy because his son has received an award. My brother is working hard on my not is to come first and join a secondary school. اللي هو أبقى is my goal اللي هو الهدف اللي هو number B. طبعا اول واحده achieve I haven't number اللي بعدها I haven't done my homework yet طبعا مضارع تام على طول يبقى يتفل التنفي clean the car يبقى طبعا has she clean the car not has been yet يبقى has never been to Kuwait before علشان في هنا before يبقى طبعا never number A في الحقيقه الريرايت ما بحبش اضيع في وقت دي الاجابات على طول تمام علشان خاطر ده بيتكلم في المضارع التام والكلام ده كله فتمام كده يلا بينا ناخد القطعة اللي تحت طبعا finished university خلص جامعة he not working he joined or he started working for the company 10 years ago he has been the هو بدأ يبقى manager اللي هو مدير of the company since 2010 2010 جمال has meeting لأنه هو طبعا عنده مقابلة with people from different companies every day بيبقى عنده طول الوقت meeting مع ناس من بلاد مختلفة طول الوقت ده برضو الفوكاب الأسئلة على الفوكاب we would like to thank all of the not for working all the staff staff اللي هو الفريق طبعا ما ينفعش crew لأن ده بيبقى شغال في سفينة There were nearly 90,000 spectators اللي هم المتفرجين Our dream كان حلمنا is to create many apps اللي هو بنعمل تطبيقات كتيرة Biography وبعد كده number 5 We need creative thinking احنا محتاجين دايما تفكير إبداعي Our school has a chess التورنمنت اللي هو مسابقة أو يعني زي مسابقة لذيذة كده مش طبعا كمبتيشن يعني there are only 8 team left so this is the past final اللي هو النهائي أو تصنيف النهائي on sorry app there were over 600 spectators أو متفرجين أو مشاهدين أو جماهير يعني she won a gold medal اللي هي number B وده كده خلص الصفحة تمام اللي هي page 273 يلا بينا على اللي بعد كده بص على بعدها championship اللي هي بطولة الألعاب الأولمبية خش بقى معايا على التعبيرات والprepositions أو حروف الجر مجد يعقوب works as a surgeon number C They went on a voyage down the Nile. Policemen work at night or by night to protect us. اللي هو by night دي اللي هو طول الليل يعني. Medical tests are done on players for coronavirus.
السينونيم بتاع كلمة اللي هو another word for competition اللي هو championship اللي هي winners اللي هم الفائزين. The adjective from the verb create is creative اللي هو مبدع. طبعا الاسم منه creation يبقى ده نمبر بي. The word not has the same meaning as the word workers اللي هي ال staff اللي هم العاملين. To give the opposite of the word possible هيبقى محتاج منك الام اللي هي impossible. طبعا الجنرال تيست بتاع الدرس التالت والرابع بيتكلم على مصطفى وواد صاحبه كده اسمه اشرف وبيحكوا مع بعض. المهم طبعا المحادثة دي كل الهري اللي فيها علشان خاطر ال الهوايات او الحاجات اللي يس الجوب يعني. فالمهم بيقول له انا عايز اعمل انا عايز ابقى اركيتك اللي هو مهندس مدني. فليه يا ابني؟ عشان السبب why because I like building new اللي هو why do you like that ليه انت عايز كده؟ قال له عشان انا بحب النيو هاوسز اللي هو انا بحب ابني بيوت جديدة. فقال له I need to join هو بيقول له انت هتحتاج تروح فين او تبقى تلتحق بيه؟ قال له كلية faculty of engineering. يبقى what faculty did you او لو انت هتخيره تقول له what do you want to join to be an engineer او what do you join to be an engineer. مهم faculty of engineering الاجابة مفيدة. اللي بعد كده هيقول له a chemist يبقى هو what about you ماذا عنك؟ فقال له I want to be a chemist او scientist كيميائي او عالم. الاخر حاجة بقى اللي هو I wish you good luck and you او thanks او it's kind of you. ندخل بقى على الاختياري. مستر علي works as a volunteer. The festival was great. Really, you are excellent organization. كان الاحتفال جامد وانت حد منظم ما حصلش. He is an intelligent person. هو شخص ذكي. He not good apps created a good app. بيعمل بيخلق أنظمة جديدة. They have not a tour of they have had. خدوا قضوا يوم حلو يعني أو رحلة جيدة. We all admire his creative ideas. احنا كلنا يعني مهووسين بالكرياتيف ايدياز بتاعته الافكار الخلاقه بتاعته. My not is to be successful scientist in the future. My dream number A. بص على كده على نمبر 7 اخر حاجه. The word contest is the synonym of the word عكس كلمه contest A. طبعا contest يعني منافسة اللي هي competition. بص بقى she not been she يبقى she has been اللي هي نمبر B. You can drive your car. I have not it already mended it لسه مصلحها. شهاب has room alone. معلش انا مش شايفة كويس لان بصراحة الخط وحش. has tidied لا has already tidied اللي هي نمبر C. بعد كده اللي هي الريرايت ويلا بينا نبص عليها. الحقيقة بما ان الريرايت مرتاح هو عبارة عن مضارع تام كله فهو ده الريرايت انا حليته تمام. ونبص بقى على القطعة اللي احنا بنحلها من الليستة. Egypt has already won the Africa Cup of Nation 7 times. يعني مصر كسبت كاس افريقيا already 7 times 7 times. This is a fantastic achievement. يعني بص انجاز طبعا اوعى يعني. In 2023 في 2023 the contest المنافسة will not in ivory will hold او will sorry will be ولو hold هنا فاش اس كنا قلناها will be in Ivory Coast who have already been winners twice before اللي هو already فيه كان قبل كده معاه يعني فاز مرتين قبل كده. The game will be in 6 different stadiums. هتبقى المباراة او اللعبة هتبقى في 6
في ست استديوهات اللي هي جمع استاد ست استديوهات، مش عارفة جمع استاد ايه يا جماعة، اللي يعرف يرد عليا في التعليقات. The biggest stadium طبعا has about سوري هولدس اللي هي نمبر فور about 60,000 spectators، في حوالي 60,000 متفرج. البارجراف ده تقريبا ايميل، البارجراف انا حبيت ان انا احله براحتي خالص واقدمه لكم بعد كده لو حابينه. وطبعا ده انا حليت المحادثة فوق ومحبيتش اضيع وقتكم في الحل. وطبعا ده الاختياري اللي هو what an amazing achievement، ده طبعا اداة تعجب exclamation mark. The Polish music فريدريك شوبين اللي هو شوبان يعني، طبعا اللي هو كان الراجل ده روت بيانو ميوزك، كان بيكتب النوتات بتاعت سمر نقط a contest in space technology حاليا بتوان كسبت space technology، كسبت مسابقة في space technology في تكنولوجيا الفضاء. وطبعا congratulations you have passed your exam عديت. Webex likes music very much her dream of not in big concert اللي هو performing. من كده هكون ان شاء الله بحضر للجزء الثاني، وانا هنا مش هضيع وقتكم كتير، بس يا ريت لو انت وصلت معايا للنقطة دي شير وسبسكرايب واديني اللايك المتين. مع السلامة.